ہسٹری میکر بلوچی۔ سر، ما وتی مجلس ءَ جتائیں سرحالانی سرا مراگش کنت۔ مروچی ما یک اہمیں شخصیت ءِ یاد ءَ اے دیوان ٹہینتگ۔ آ شخصیت پجار ءِ محتاج نہ انت۔ آ بلوچستان ءِ ناں بلکیں برصغیر ءِ حوالہ ءَ یک بلاہیں نامے۔ آ شخصیت ءِ نام انت محمد حسین عنقا۔ کہ آئی ءِ سیاسی پڑ بہ بی یا ادبی پڑ بہ بی یا سماجی بہ بی یا صحافتی اولکاری بہ بی، ہر جاگہ آئی بنیاد ایر کنوکیں۔ بلوچستان ءِ حوالہ ءَ اگاں بچاریں، آ بنہشت ایر کنوکیں۔ تو اے وڑیں شخصیت ءِ یاد کنگ مئے درستانی ذمہ واری جوڑ بی۔ محمد حسین عنقا ءِ شخصیت قدآور انت کہ یک انچیں زمانگے ءَ کہ ظلم و زوراکی ءِ دور انت، انگریزانی ظلم و زوراکی، بلے آ وتی صحافتی یا اولکاری کرد ءَ پیلو کنگ ءَ انت، وتی خوبصورتیں براہداری شاعری ءَ پہ قوم ءَ شنگ کنگ ءَ انت، ظلم و زوراکی ءِ خلاف ءَ، بزگی ءِ خلاف ءَ، غریبی و نیزگاری ءِ خلاف ءَ وتی شاعری ءَ۔ و ہمے وڑا آئی ءِ خوبصورتیں شاعری بلوچی بی، اردو بی، فارسی بی، باز بے درور انت۔ و مروچی مئے دیوان ما ٹہینتا محمد حسین عنقا ءِ شخصیت ءِ یاد ءَ، و انچو کہ شرپدار ما وتی مراگش ءَ دو مہمان لوٹائینتا، و مئے اولی مہمان انت واجہ ستار سیلانی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ ستار سیلانی ہم گوں واجہ ءِ یک فکری حوالہ ءَ یک مزنیں منوکے، و آئی ءِ اگاں واجہ وتی صحافتی کار بہ باں، سیاسی حوالہ ءَ مزنیں کار انت، و آئی ءِ مزنیں جہدے پہ محمد حسین عنقا ءِ شخصیت ءِ حوالہ ءَ کنگ لوٹیت، و آئی ءِ کردار ءِ حوالہ ءَ آئی ءِ کار ہم کنگ لوٹیت، بازیں حوالہ ءَ ما آئی ءَ جست و پرس کنیں۔ ڈاکٹر صاحب، جی شرپداراں گپ مجلس دیما رو، مئے دومی مہمان انت پروفیسر ڈاکٹر خالد محمود صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ سلام، وش اتکے۔ ڈاکٹر صاحب ءَ یک مزنیں جہدے اے واسطہ کتگ کہ انچو کہ شخصیت کہ مزن باں، آہانی شناسی، آہانی بابت ءَ پٹ و پول المی انت، تحقیق المی انت۔ تو ہمے وڑا ڈاکٹر ءِ کار اہم اے واسطہ کہ آئی ءَ وتی پی ایچ ڈی تھیسز محمد حسین عنقا ءِ شخصیت ءِ سرا کتگ کہ افکار و آثار آئی ءِ ٹاپک ءِ، مین ٹاپک ءِ سرحال انت، و یک مزنیں کارے کہ آئی ءِ کردار ءِ حوالہ کتگ۔ ما ڈاکٹر صاحب ءَ ہم جست کنیں، ڈاکٹر صاحب وت ہم ڈین آف لینگویج انت جامعہ بلوچستان ءَ، و آئی ءِ ہم ادب و زبان ءَ آئی ءِ خدمت استاں، و آ ماشاءاللہ ایکسلنس ایوارڈ ہم رستہ بلوچستان ءِ نیمگا۔ ما گیشیں جست وتی مہمان ءَ کنیں۔ جی ستار سیلانی، بندات ءَ ما تئی نیمگا رویں کہ تو آئی ءِ فکری حوالہ منوک ئے، محمد حسین عنقا ءِ شخصیت ءِ منوک باز انت، تو آئی شخصیت ءِ بابت ءَ تو چے گوشے کہ چے وڑیں کردارے بوتگ کہ مروچی انچو وقت گوزگ ءَ بعد ہم آئی ءِ ہر زبان ءِ مردم آئی سرا کار کنگ ءَ، آئی ءِ فارسی شاعری بہ بی، بلوچی بہ بی، آئی بابت ءَ چیزے گوشے؟ جی۔ واجہ آئی ءِ شخصیت ایش انت کہ آ ہما جہد شخصیت ات۔ جی۔ است ات، غریبیں مردمے ات۔ بلے علم آئی ءِ اولی روچ ءَ چہ کستیں چی بوتا۔ تعلیم حاصل کو، آئی ءَ چہ بعد کستیں پدا آئی ءَ نوکری کو، سروس کرتے گورنمنٹ ءَ۔ بلے پدا گورنمنٹ سروس آ وارا نہ وارت، پدا آئی ءَ یل دات، پدا صحافت شروع کرتے۔ جی۔ پدا سیاست شروع کرتے۔ جی۔ کئی کتاب لکھتگ انت۔ ہاں۔ بلوچی ءِ تہا ہم لکھتگ انت، اردو ءِ تہا ہم لکھتگ انت۔ ہاں۔ تو لیکن بدقسمتی ہمیش انت کہ زر مردم ءَ را خوشی ہم دا۔ ہاں۔ آئی وتی زندگی ءِ تہا مزنیں جہدے کو تو دو کتاب چاپتے۔ ہاں۔ یکے شہ کراچی ءَ 1961 ءَ چاپتے، جی۔ رحیل کوہ۔ جی۔ یک دگہ بلوچی قاعدہ اور گرائمر چاپتے۔ جی۔ کسانیں کتابچہ ءِ شکل ءِ تہا۔ تو آ کستیں 1948 ءَ۔ جی۔ آئی ءَ چہ بعد پدا آئی ءِ بازیں آئی ءِ کتاب استاں، لیکن شائع نہ بوتگاں۔ جی۔ تو انوں من کوشش کرتا یونیورسٹی ءِ، جی۔ لہتیں بچک استاں کہ آیاں یک چیئے بنائینتا، انجمنے بنائینتا، مست توکلی ءِ نام ءِ سرا۔ جی۔ گڑا یک کتابے انوں من آیاں داتا، اشتا کراچی ءَ چاپ نام کنگا۔ چی؟ بلوچستان کی کہانی میری زبانی۔ ہاں، زبردست۔ آئی تہا آئی سوانح عمری بھی استیں۔ ہاں۔ اور سیاسی خدمات بھی استاں۔ سنگتانی کلانی حوالہ ہیں، ہرچی کہ آئی گون گون بوتگ، ٹیم ورک بوتا۔ جی۔ تو من آئی ءَ را کہ دیست تو آئی تہا آ مردم ءِ تہا پیغمبرانہ صلاحیت است اتاں۔ باز زبردست۔ پرچا کہ ہما مردم ءِ وتی زندگی ءِ تہا اصول مہ بی، آ گڑا دگرے واسطہ بھی اصول جوڑ کرت نہ کنت۔ تو یک مردمے ءِ زندگی ءِ تہا انکا اصول بہ بی کہ آ وتی لوگ ءِ بجٹ ءَ را کہ جوڑ کن، تو ایشی مطلب باندا ملک ءِ بجٹ ءَ بھی جوڑ کرت کن۔ جی۔ تو یک وقتے کستے نا غوث بخش بزنجو اور سردار عطا اللہ مچ ءِ جیل اش دراتاں، پدا آتاں مہمان بوتا واجہ۔ تو غوث بخش ءِ چم کپت انچو ہما شیڈول ءِ سرا۔ ہما روچا دال پر ات لوگا۔ ہاں۔ تو میر غوث بخش بزنجو کمو مسخرہ گوئے مردمے ہم است، جی۔ سنگتانی حسابا۔ جی واجہ۔ تو ما ایشانی خدمت کنگ ءَ تو نان واپ ءَ۔ تو آئی ءَ گو کہ جیل ءَ ما دال وارت وارت مئے ساہ درات۔ مرچی ادا اتگیں ادا ہم دالیں۔ ہاں۔ تو آئی ءَ گو بھئی ہنو شیڈول ءِ مطابق ترا دال ملیت۔ ہاں۔ بیگہ ءَ ترا مرگ وارینی۔ واہ۔ لیکن ہنو نا۔ جی۔ تو چکس مزنیں اصولے۔ جی واجہ۔ باز زبردست۔ ما ترا گیشیں جست ہم کنیں۔ جی شرپدار، انچو کہ موضوع سرحال واجہ ستار سیلانی آئی ءِ شخصیت ءِ حوالہ گپ جنگ ءَ کہ چنچو عاجزیں مردمے بوتا کہ اے حوالہ اصول رہبندے بوتا۔ تو لازم زندگی توکا قدرت ءَ کہ قانون اصول است انت تو الما انسان کہ اصول رہبندانی سرا عمل بکن تو آ زندگی ءَ سوبمند بی۔ ما واجہ ءِ بابت ءَ گوشاں کہ آ 20 ستمبر 1907 ءَ جمعہ ءِ شپا عبداللہ خان بلوچ ءِ گسا مچ ءَ ودی بوتا۔ آئی ءِ بنداتی تعلیم چہ منچ ءَ در برتا، پدا سبی ءَ، پدا ہیڈ ماسٹر ءِ جہت ءَ ہم وتی ہزمتے پیلو کتگاں۔ و آئی ءِ دراجیں داستانے کہ آئی صحافتی والا ہل بلوچ بہ بی یا بلوچستان جدید، ینگ بلوچستان کہ کراچی ءَ ہالتاک بوتگ، چاپ کتگ، انگریزی زمانہ ءَ ظلم و زوراکی بوتا، اے پدا ضبط کنگ بوتگاں۔ و بازیں حوالہ ءَ آئی کردار استاں، ما گیشیں جست پرس کنگ لوٹیں واجہ مہماناں گوں۔ شرپداراں، ڈاکٹر صاحب، انچو کہ تو یک مزنیں کارے کتا کہ تو آئی سرا پی ایچ ڈی کتا، یک مزنیں کارے کہ اے منگی، ہما شخصیت ءِ منگی، تو چے وڑا آئی اثر بوتا، اثر انداز بوتا کہ تو انچو شخصیت تو باز ہیں، بلے من ان کا سرا تو پی ایچ ڈی کتا؟ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دستی صاحب، میں اصل میں ایک ریسرچر ہوں، جی۔ تحقیق کرنے والا۔ جی۔ تو اسی سلسلے میں مجھے مچھ جانا پڑا۔ جی۔ تو وہاں پہ ان کی فیملی سے میری ملاقات ہوئی۔ جی۔ تو انہوں نے، تھوڑا سا میں نے پہلے بھی پڑھ لیا تھا عنقا صاحب کو کسی حوالے سے۔ تو ان کی بیٹی ہیں ایک، نام شاید ٹی وی پہ لینا مناسب نہیں ہے۔ جی۔ وہ اپنے دادا کی تصانیف کو بہت سنبھال کے انہوں نے رکھا ہوا ہے۔ جی۔ اب بھی ان کی کسٹڈی میں ہے، بڑی سیف سائیڈ۔ جی۔ تو انہوں نے مجھے دعوت دی کہ آپ ہمارے گھر آئیں اور ہمارے دادا کی لائبریری دیکھیں۔ جی۔ تو میں اور میرے استاد تھے ڈاکٹر ضیاء الرحمان صاحب۔ جی۔ وہ اس وقت پرنسپل تھے مچھ کالج میں۔ جی۔ ہم گئے ان کے گھر، وہاں ان کی لائبریری دیکھی تو یقین جانے ایک شوق پیدا ہوا۔ جی۔ کہ ایک ایسا شخص جو بلوچستان کا رہنے والا ہے اور اس کو لوگ نہیں جانتے۔ جی۔ اور اتنا پڑھا لکھا، اتنا قابل شخص کہ اگر ان کی جو کتابیں، ان کی لائبریری آپ دیکھیں تو یقین جانیے کہ آپ کو افسوس ہوگا۔ بہرحال ہم ایک دو ملاقاتیں ان سے ہوئیں۔ تو جی۔ انہوں نے مجھے کہا کہ جی آپ خود دیکھیں، تو میں نے کوئی ایک ہفتہ مزید لگایا اس میں۔ تو مجھے اشتیاق ہوا، میں نے ایم فل پہلے آلریڈی کر رکھا تھا۔ تو میں نے اپنے استاد سے کہا کہ سر اگر میں پی ایچ ڈی اس موضوع پہ کر لوں تو کیسا رہے گا؟ تو انہوں نے کہا یار اس سے بہتر تو بلوچستان میں کوئی ایسا شخص ہے نہیں جس کے اوپر کام کیا جائے۔ لہٰذا وہ ہم نے چیزیں ان سے ریکویسٹ کی کہ آپ ہمیں دے دیں کچھ عرصے کے لیے تاکہ ہم دیکھیں، کیونکہ جب آپ پی ایچ ڈی یا ریسرچ کرتے ہیں تو اس کے لیے تحقیق کے لیے مواد دیکھنا ضروری ہوتا ہے۔ جی۔ اس حوالے سے جب ہم نے ان کی تمام چیزوں کو دیکھا تو یقین جانیے کہ یہ دو پی ایچ ڈی کے کام ہے۔ کام ہے۔ لیکن بہرحال میں نے اس کو تسلیم کیا۔ پھر اس کے بعد میری رجسٹریشن ہوئی بلوچستان یونیورسٹی سے as a P H D scholar, اور میں نے یہ کام جو ہے تقریباً 2.5 سال میں مکمل کیا۔ زبردست۔ عنقا جو ہے ایک عہد ساز شخصیت ہے، اور یقین جانیے کہ غالب، اقبال کے معیار کے عین مطابق ہیں وہ۔ جی۔ گو کہ کچھ اثرات ان کے ہیں، لیکن میں نے جب ان کی تحریروں کا مطالعہ کیا تو بلوچستان میں مجھے آج تک ایسا شخص جو ہے وہ نہیں ملا جو ادبی حوالے سے اس قدر سینکڑوں کتابیں انہوں نے مطالعہ کی، بے تحاشا ان کے پاس اخبارات۔ جی۔ اور اب تو اخبارات کی وہ حالت ہے کہ ان کو ہاتھ لگائیں تو وہ ٹوٹتے ہیں۔ جی۔ تو یہ سلسلہ چلتا گیا تو ایک 2.5-3 سال میرے اس پی ایچ ڈی کے اس میں لگے۔ جی۔ تو الحمدللہ 2005 میں میں نے اپنا یہ مقالہ مکمل کیا اور اس کے بعد پھر مجھے جو ہے وہ پی ایچ ڈی کی ڈگری بلوچستان یونیورسٹی سے ایوارڈ ہوئی۔ جی، باز زبردست، باز جوان۔ بیا منی ہنج، بیا کہ درتکا بی بی ءِ سنج، بیا منی آنی، بیا منی ہنج، سہب بہاریں، گوات کماریں، پل و گلاب و گواڑگ ء جج۔ بیا کہ مروچی مئے دل ء حب، ہار چہ ہوش در، رسم و دوار ء منت سند۔ حسن من شرما للین زبان ء، ہشک من جہدا پرشتگیں دست۔ جی شرپداراں، چونکہ ڈاکٹر صاحب خوبصورتیں براہدار اندازے وتی گپاں جنگا کہ آئی ء چون اثر اے شخصیت ء بابت ء بو، آئی ء لائبریری ء وزٹ، آئی ء فیملی مردماں دیستا۔ تو المی لازم اے وڑیں شخصیت کم پیدا بی کہ وتی جہد ء پوریں وتی زندگی ء پہ وتی سرزمین ء واسطہ، وتی قوم ء واسطہ، اے زبان ء واسطہ بکاں۔ و یک انچیں دورے ء کہ ظلم و زوراکی ء دوریں کہ اے ٹائم ء توار ء چست کنگ گران ایں، پرچہ کہ انگریز اے ٹائم ء بلوچستان ء مجموعی طور ء اگاں بچارے آہانی کنٹرول بی و کس ء انچو ہمت نہ بی کہ آ نبشتانکے دیما بیاری، آئی ء پدا اخبار کشگ، آ زمانگ ء پرنٹنگ، اے آ انچو جنجال، چنچو مصیبت بوتگاں و پدا آئی ء وتی شاعری کہ درائیں زبان ء کتگ۔ تو درائیں کردار ء تو بگندے باز زیبا انت، تو لازمی اے حوالہ گیشتر کار کنگی انت۔ انچو کہ ڈاکٹر ء ہمت ء کتا، وتی پی ایچ ڈی تھیسس ء، انچو گوشاں کہ چہ کار ہمچو مزن انت کہ اے بابت ء گیشیں کار کنگ ء گنجائش است انت۔ عطا صاحب، تو انچو کہ ماشاءاللہ تو و صحافتی حوالہ آئی کردار ء سرپد ئے، سیاسی حوالہ، تو سیاسی حوالہ ء جہد ء بچار، انجمن وطن بی، قلات اسٹیٹ نیشنل پارٹی بہ بی، استمان گل بہ بی، مزنیں تنظیم، پدا نیب درستاں ہوار بوتا، ہما بنیادی تنظیم کہ سیاسی حوالہ بوتا، اے ہوار بوتا۔ آئی جہد ء بابت ء، سیاسی جہد ء حوالہ چیزے گپ جنیں۔ جی۔ آیاں اولی کہ انجمن بنائینت، 26 ء۔ جی۔ آئی نام ات اتحاد بلوچاں۔ اچھا۔ آئی ء رند ء پدا کستیں بیان ء بیان ء پدا یک وقتے انچیں آت کہ بلوچستان ء پشتون بیلٹ ہم آوار بوت۔ لازم۔ پدا ایشاں گڑا مشترکہ کستیں انجمن وطن بنائینت کہ صمد خان اچکزئی بھی آئی تہ شامل ات، حاجی سلام اچکزئی آئی تہ شامل ات، اشرف بابڑ آئی تہ شامل ات، بازیں مردم اتاں پشتون۔ گڑا ایشاں مزنیں جہدے کو ہمے ٹائما۔ آئینی اگر آ جہد ء بچارے تو گڑا چونکہ ڈاکٹر صاحب گوشگ ء نا، دگہ پی ایچ ڈی بوت کن، من گوشی 10 پی ایچ ڈی بوت کن۔ لازم، کار باز ہیں۔ ہمینکس کار آئی باز ہیں۔ بلے من وتی مواد ء ہرچی کہ منی گون است، من کلا نہ سنبھالتا ایر کرتا۔ آئی سرا کسی بھی کرت کن۔ پرچہ آئی پہلو باز ہیں۔ ادب ہے، شاعری ہے، سیاست ہے، صحافت ہے، انسانیت ہے، انسان دوستی ہے۔ تو پدا بیان ء بیان ء بیان ء گڑا ایشاں آخیر آتاں پدا گڑا غفار خان وتی خدائی خدمتگار تحریک ء را، صمد خان اچکزئی ء یک پارٹی گونڈے است ات پشتونانی، ورور پشتون۔ عنقا صاحب ء زیانی کستیں چی ات، استمان گل ات۔ اور آزاد پاکستان پارٹی میاں افتخار الدین۔ جی۔ سندھ ء کستیں کہ کامریڈ حیدر بخش جتوئی، جی۔ ہاری کمیٹی، جی ایم سید، آ سندھ محاذ، یہ درا پنچ شش پارٹی یک جاگہ بوتاں۔ 1956 ء ایشاں لاہور ء تہ گڑا پاکستان نیشنل پارٹی بنائینت۔ پدا آئی تا کہ بنگال شامل بو، تو ایشاں گڑا آئی نام ء را ایر کو نیشنل عوامی پارٹی۔ جی۔ یہ ہمائیں تہ کلانی تہ بوت۔ پارلیمانی سیاست ہم کرتے۔ جی۔ 70 ء الیکشن تا ہم حصہ گتا۔ اور 77 ء الیکشن تا ہم حصہ گتا۔ جی۔ اولی الیکشن تا نیپ والا ء شر نندارند سردار بہادر خان ء حق تا۔ وعدہ ہمے کرتش کہ ترا سینیٹ تا چانس دے۔ جی۔ لیکن سینیٹ تا نیپ ء چانس نہ دات، وتی دروگ بست۔ پدا 77 ء کہ آتاں، گڑا آ وقت ء پدا دوبارہ کہ اوشتات صوبائی اسمبلی واسطہ، تو بھٹو ء کمو سپورٹ دات عنقا صاحب ء را۔ من تئی گون اوشتاتگ تو بوشت۔ منی پارٹی تا بیائی گونا، تئی پارٹی تا من نیائی۔ یہ وہ جمالو، ناچ، گانا، یہ من نہ کنی۔ ما سنجیدہ سیاست کرتا، سنجیدہ سیاست کنے، عوامی سیاست کنے۔ پدا ایشرا کسے نواب رئیسانی ء میڑ آرت سردار محمد خان باروزئی ء را۔ جی۔ مچ ء عنقا صاحب ء لوگ ء۔ پدا عنقا صاحب ء را نندارینتش۔ آئی ء چہ بعد پدا الیکشن نہ بو، پدا مارشل لا بو، الیکشن پسپونڈ بوتا۔ تو آئی ء الیکشن پاکستان ءِ یک ریکارڈ کہ جوانیں مزنیں پارٹیاں الیکشن منشور نہ داتا۔ جی۔ آئی ءَ الیکشن منشور داتا، دوئیں الیکشن انت۔ جی۔ کہ اگر کامیاب بی مردم تو چی کنگی، عوام ءِ واسطہ چی کنگی، مخلوق ءِ واسطہ چی کنگی ہے۔ جی۔ 70 والایاں کہ کار نہ کرت، پدا 77 ءَ وتی منشور ءِ تہا پدا آئی ءَ گڑا کلیں خطوط پیش داشتاں، ظاہر کرتاں۔ جی۔ کہ نواب رئیسانی گورنر ات، آرا من چٹھی لکھت کہ بھئی تو چش بکن، چش بکن، چش بکن، نہ بوت۔ غوث بخش بزنجو گورنر بوت، واجہ ءَ چٹھی لکھت، آ بھی نہ بوت۔ جی، جی۔ حتیٰ کہ بھٹو صاحب وزیر اعظم ات، آرا چٹھی لکھتا، ہچ نہ بوتا۔ جی۔ یعنی آئی وتی جہد ءَ را یک ٹائم ہم فراموش نہ کرتا۔ باز زبردست، باز جوان۔ جی شرفدار، انچو کہ ستار سیلانی صاحب، محسن عنقا ءِ سیاسی جہد ءِ بابت ءَ گپا کہ آئی ءَ مسلسل محنت کتا یک کشا اور پارٹیانی حوالہ چارتا، اصول وتی رہبند ہچبر نہ پروشتگاں۔ اے یک جوانیں چیزے کہ آئی ءِ امجد شخصیت ءِ مستریں خوبی ایش کہ آئی ءِ دراہیں تک و پہنات ادبی، سیاسی، صحافتی حوالہ کہ کمالے کہ انچو شعبہ کار کنگ باز اہم ہے۔ اگر اپنا کہا یہ آپ ہی سمجھے تو کیا سمجھے، اگر اپنا کہا یہ آپ ہی سمجھے تو کیا سمجھے، مزہ اس وقت ہے جب ایک کہے اور دوسرا سمجھے۔ کلام میر سمجھے اور زبان مرزا سمجھے، مگر ان کا کہا یہ آپ سمجھے یا خدا سمجھے۔ جی شرفداراں، گپ مجلس دیما روان ایں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے ساجد ملک ہم سوالے کنگا ایں کہ آئی مختلفیں زباناں ادب تحریر کتا، نوشتہ کتا، آئی ادبی خدمات باز ایں۔ تو آئی زبان مختلف ایں نا، تو اے بابت شرفداراں اشکنگ سرپد۔ جی۔ دستی صاحب، بلوچستان کی ایک بہت خوبی ہے، بہت بڑی، کہ یہاں کے جتنے بھی ادیب اور شاعر ہیں، وہ ایک زبان کے شاعر نہیں ہیں۔ جی۔ وہ مختلف، ایک سے زیادہ زبانیں جو ہے وہ اپنی اس میں نثر بھی لکھتے ہیں، شاعری بھی کرتے ہیں۔ تو جیسے کہ ہندوستان کے بڑے شعراء اردو، فارسی، اسی طرح بلوچستان کے بھی ایسے شاعر ہیں جو اردو، بلوچی بھی شاعری کرتے ہیں، پشتو، اردو۔ تو عنقا صاحب جو ہے وہ، ان کا ایک کمال یہ ہے کہ انہوں نے ایک سے زیادہ زبانوں پہ، اردو، بلوچی، فارسی، عربی، ان تمام زبانوں پہ ان کو عبور حاصل تھا اور انہوں نے اس پہ ادب لکھا، کہیں پہ نثری حوالے سے، کہیں پہ شعری حوالے سے۔ تو یہ ایک بلوچستان کے حوالے سے دیگر شعراء پلس آپ کے جو عنقا صاحب ہیں، انہوں نے بھی بہت مختلف زبانوں پہ تحریر کی ہے اپنی جو ہے، جی۔ شاعری کے حوالے سے کہہ لیں یا نثر کے حوالے سے۔ باز زبردست۔ جی شرفداراں، چونکہ واجہ ڈاکٹر خالد محمود صاحب، شرفداراں پی ایچ ڈی تھیسس ہم کتا محمد حسین عنقا افکار و آثار۔ ما کیمرہ نیمگا رویں کہ ایشی بابت واجہ اگر تو تبصرہ بکن۔ میرا مقالہ محمد حسین عنقا افکار و آثار ہے۔ جی۔ یہ مقالہ میں نے 2005 میں مکمل کیا جامعہ بلوچستان سے۔ جی۔ اور اس کے آٹھ ابواب ہیں، جس میں عنقا کی سوانح حیات سے لے کر ان کے تمام نثری اور شعری اصناف، ان کی ادبی خدمات، ان کی صحافت، سفرنامے، مکاتیب، جو بھی انہوں نے ادب کے حوالے سے کام کیا ہے، وہ سارا اس میں میں نے بڑی محنت سے اس کو پایہ تکمیل تک پہنچایا ہے۔ اس میں بلوچی کا کام بھی ہے، فارسی کا بھی ہے، عربی کا بھی، لیکن چونکہ میرا موضوع صرف اردو سے متعلق تھا تو میں نے اردو کو اس پہ زیادہ پریفرنس کیا ہے اس کو۔ تو یہ ایک مقالہ جو ہے وہ 2007 میں مجھے اس کی ڈگری ایوارڈ ہوئی ہے بلوچستان یونیورسٹی سے۔ جی ضرور۔ جی شرفداراں، انچو کہ یک اہمیں شخصیتے کہ کار واجہ محمد حسین عنقا ہمچو زیادہ کہ حوالہ دگہ مزید کار کنگ ءِ ضرورت استیں و بایدیں ورنا اے نیمگا بیاہاں، وتی ایم فل تھیسس بواں، اے حوالہ کار بکن۔ آئی ءِ شخصیت ءِ ایدگہ پہلوانی سرا ہم بوت کن، چونکہ ڈاکٹر صاحب ءَ گیشتر اردو ءَ فوکس کتا، لازم آئی ءِ بلوچی استیں، نثر استیں، شاعری استیں، صحافتی خدمات استاں، اور اگر تاریخی حوالہ بچارے و سیاسی حوالہ جہداں بچارے تو آئی پڑ باز ایں، تو اے حوالہ مزید گیشتر جہد کنگ ءِ ضرورت استیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ واجہ ستار صاحب تئی نیمگا رویں، سیاسی حوالہ تو لہتیں گپ جا، صحافتی حوالہ آئی خدمات بنشت ایر کنوکی کہ انچیں اے زمانگ ءَ اخبارانی کشوک بوتا، کراچی ءَ کشتگ انت، گل خان نصیر ہم ہوار بوتا، گوں کریم شورش بوتا و دگہ بازیں کردار بوتگ۔ اے زمانہ انچو ظلم و زوراکی و پدا اخبار کشگ چچو گرانیں کارے بوتا، تو اے بابت چیزے گوشے؟ واجہ آ وقت کہ آ 1932 ءَ کہ آل بلوچ کانفرنس بو جیکب آباد ءَ، جی۔ آ وقت ءَ عنقا صاحب کستیں اسکول ہیڈ ماسٹر ات کاہان ءَ۔ کاہان ءَ۔ پارٹی والا ہیں گو کہ پارٹی ءَ را سیاست ءَ را کستیں صحافت ءِ ضرورت ہیں۔ جی۔ صحافت کس نہ زانت، ادا اخبار نیستیں۔ جی۔ پابندی ہیں، اخبار ءِ سرا پابندی ہیں، سیاست ءِ سرا پابندی ہیں، ادب ءِ سرا پابندی ہیں، جی۔ انگریز ءِ۔ تو گڑا ایشیا اور واجہ نسیم تلوی ءَ کستیں سرکاری نوکریاں چہ استعفی داتاں۔ آ وقتا کراچی ءَ کستیں واجہ مولوی عبدالصمد سربازی استت۔ آئی ءِ البلوچ ءِ نام ءَ اخبار چلگ ءَ ات، سہ روزہ ءَ۔ گڑا اے شتاں ہمائی گونا نتی بوتاں۔ گڑا ہمائی گونا اخبار اش کشت۔ نوں چونکہ اے وتی قومی مسئلہ ءَ نہ کنگ ءَ اتاں۔ سرکار ءَ را وارا ہی نہ وارت، سرکار ءَ اخبار ءَ کو ضبط۔ لیکن آ مایوس نہ بوت۔ آئی ءَ پدا بلوچستان جدید کشت۔ لہتے وقت بلوچستان جدید ءِ ذریعہ اچ بوت۔ گڑا اے اخباراں کستیں بلوچستان ءَ پدا آئی ءَ چون دیم داتگ ات، لفافہ آنی تہا پابندی ات۔ ادا تی کوئٹہ ءَ تک استیں جناح روڈ ءِ مرچی مشہوریں مارکیٹ ءِ حاجی فتح خان۔ مارکیٹ۔ حاجی فتح خان ءِ دکان ءَ چہ آئی یک اخبارے لفافہ ءِ تہا ڈاک ءِ ذریعہ گرگ بوت۔ گڑا حاجی فتح خان ءَ را چپی ہتکڑی جتش اور کچاری ءَ برتش۔ 500 روپی ہما ٹائم ءَ جرمانہ اش کو کہ تو ان کا اخبار بھی نہ وانے اور نہ گرے اخبار۔ جی، ایکا پابندی۔ ہاں جی، واجہ گپ شاد ایک فون ہے۔ فون آ گئے، فون ہستے ہیں۔ اچھا، اکثر لتے پیش بوگاں تو وتی گپاں برجا جی، بدن۔ جی۔ جی۔ جی، وتی گپاں بجا۔ تو جی، شرفداراں، مروچی مردم جلدی مایوس بیاں۔ جی۔ صحافی جلدی مایوس بیاں، یک اخبار ختم بو، دومی نہ کناں۔ ہاں۔ آئی ءَ مسلسل کستیں۔ ہاں۔ سر، کمو اے عکس پیش بوگا، ایشانی بابت تبصرہ بکن۔ استمان گل، آگاں اے کتاب۔ استمان گل آیاں پارٹی بنائینتگ ات۔ جی۔ اے ہمائی منشور ہیں۔ جی۔ جی ہو۔ دیما بروتیں۔ مختلف پکچراں اگر تو کمو اے تبصرہ اخبار ہے۔ اخبار ہستے، ہاں۔ اے بلوچستان جدید اخبار ہے کہ آئی تہا لہتے فوٹو انت و خبر انت۔ جی۔ دگہ یک اخبارے ہستیں بلوچستان۔ جی۔ ہاں۔ ترا سر یہ معلوم ہے کہ کجا کدی شائع بوتا یہ اخبار والا، اخبار کدی؟ یہ اخبار 1932 اچ بگرے۔ ہاں۔ 1939 تک یہ بلوچستان اخبار ہے۔ جی۔ آ کشان شو و اخبار ضبط بیان شو۔ ہاں۔ لیکن آ مایوس نہ بوت۔ ہاں۔ ہاں، آئی وتی مسلسل صحافتی جہد ءَ را۔ یہ سے مردم پجارگا ہے؟ جیو۔ شاہزادہ عبدالکریم انت۔ ہاں۔ واجہ ہمے کئے انت، عنقا صاحب انت۔ ہاں۔ اور آدگہ قادر بخش نظامانی ہیں۔ قادر نظامانی۔ میر عبدالواحد کرد ہیں۔ ہاں۔ آغا نصیر خان ہیں۔ ہاں۔ اور آدگہ عام یک آغا نصیر خان زینی مردم ہیں۔ ہاں۔ جیو۔ جی۔ جی، اے واجہ جرگہ کئے نشتگاں؟ اے واجہ ہما وقت ءِ تصویر 1956 ءِ ہاں۔ کہ ایشاں کل ہمیں مردماں مل کر ہاں۔ پاکستان نیشنل پارٹی لاہور ءَ بنائیں۔ لاہور ءَ بنائیں۔ جی ہو۔ ہاں۔ میاں افتخار الدین نشتا، ہاں۔ غفار خان نشتا، نوابزادہ نصر اللہ نشتا، خان صمد خان اچکزئی نشتا، ہاں۔ عنقا صاحب نشتا، پشتا کستیں جی ایم سید اشتاتا، کامریڈ حیدر بخش جتوئی ہے۔ ہاں۔ یہ اشتاتگ، یہ ہمیں پاکستان نیشنل پارٹی بنائینتش، جی۔ اولی عکس ایش۔ اے واجہ جند ءِ خوبصورتی اے عکس۔ واجہ جند ءِ عکس۔ یہ اندازہ تو خیال کریں کہ کواں عمر ءِ بی اندازہ؟ اے 60 ءَ چہ برزے گی۔ 60 سال۔ 60 ءَ چہ برزے گی۔ جی۔ جی ہو۔ اچھا، میں اس میں تھوڑا سا اضافہ کر دوں۔ عنقا کی تصویر پہ۔ ہاں۔ عنقا خان قلات کی وردی میں ہاں۔ اور ان کی ٹوپی میں ہمیشہ اسی میں رہتے تھے۔ زبردست۔ تو یہ ان سے خان قلات کے ساتھ لگاؤ کی بھی ایک ہاں، یہ بات زبردست۔ جی برے، ساجد ملک صاحب مارا عکس پیش دارگ ءَ، دیمے عکس ءَ سر۔ جی، پروڈیوسر ما دیمے عکس ءَ چارگ لوٹ، اے واجہ؟ اے عکس واجہ ہما کہ من ترا انو عرض کناں ہاں۔ کہ نواب رئیسانی، غوث بخش رئیسانی آتگ ات میڑ، ہاں۔ نیاما عنقا صاحب نشتا، اے نیمگا وزیر اعلیٰ بلوچستان سردار محمد خان باروزئی ہیں، ہاں۔ آ نواب غوث بخش رئیسانی میڑ آتگ ات۔ ہاں۔ یہ کجام حوالہ ہیں اندازہ؟ 77 الیکشن اتاں۔ ہاں، 77۔ کون جاگہ اندازہ؟ جی ہو۔ ہاں، جی۔ یہ واجہ اے باز کونیں عکسے آئی ءِ کہ 55 ءَ کہ قید و بند ءَ چہ دراتگ ات، اے و شاہزادہ، ہاں۔ شاہزادہ عبدالکریم۔ جی۔ گڑا اے ہما وقت ءِ عکسے۔ ہاں، باز جوان، باز زبردست۔ اخباری عکسے۔ جی، شرفداراں۔ اے ہم بلوچستان، بلوچ تاریخ۔ نہ، اے چی ات، ہمے بلوچ قوم ءِ قدیم تاریخ کہ 73 ءَ لکھتگ ات، شائع بوت، پدا گڑا ہمیشی ءَ را کشت۔ منی مستریں براس ءَ را حاجی مہراللہ ءَ را گوشتے منی عکس ءَ بگر۔ پدا آئی ءَ ایشی عکس ءَ را گت۔ جی، جی۔ باز زبردست۔ اے واجہ اے ہما عکس ایں۔ کتاب ہے بلوچ قوم کی قدیم تاریخ۔ جی ڈاکٹر صاحب، یہ 74 ءِ تصویر ہے۔ جی۔ جی شرپداراں، باز براہداریں کوہنیں عکس اتاں کہ پیش کرتگ اتاں، لازم ایں اے مئے یاد آں، اے لائبریری ایں، آرکائیوز ایں، ایشی محفوظ کنگ مئے درستانی ذمہ واری است ایں، پرچہ کہ آ زمانگ ءَ ایشانی دیوان بوتگاں، اے وڑیں موبائل و چیز نہ بوتگ، بلے پدا بھی واجہ ستار صاحب ءَ مزنیں محنتے کتا و آ محفوظ کتگاں و آئی ءِ جنک بباں، نماسگ بباں، آ ہم یک مزنیں کارے کنگا انت، چونکہ ڈاکٹر خالد صاحب ءَ گوں گلشن آرا ایں و آئی ءِ شہزاد ایں، آئی ءِ نماسگاں، آ ہم پہ وتی پیروک ءِ واسطہ یک مزنیں جہدے کنگا و آہانی کاراں کنگ ءِ واسطہ مئے کرا یک سیمپلے کتگا، اعظم نامیں یک نودربرے آ ہم شتگا، آئی ءَ ہم بازیں مواد داتا، پرچہ کہ محمد حسین عنقا بی یا گل خان نصیر بی، دگہ بازیں کردار باں، آ قومی بامرد آں، آہانی سرا کار کنگ درستانی ذمہ واری است انت۔ ہمے والا بازیں حوالہ کار کنگی مارا چارگ لوٹی۔ ڈاکٹر صاحب، انچو کہ عنقا صاحب ءِ کردار ءَ بچارے، مروچیگیں دور ءِ مئے ادیب و شاعرانی واسطہ یک رہشونی یا مشعل راہے بوت کنت، پرچہ اے وڑیں جہد، اے وڑیں محنت، اے وڑیں ہمہ جہتیں شخصیت کہ مختلفیں تک و پہناتاں آئی ءِ کردار انت، تو اے بابت ءَ چیزے گوشے؟ عنقا چونکہ ایک عہد ساز شخصیت ہے۔ انہوں نے اردو ادب کی ہر صنف پہ کام کیا ہے۔ جی۔ اردو شاعری لے لیں، اس کے اندر نظم کو دیکھ لیں، غزل کو، قصیدہ، مرثیہ، مثنوی، مسدس، منقبت، حمد، نعت، تو یہ تمام موضوعات انہوں نے اپنی شاعری میں سموئے ہیں۔ اسی طرح نثر میں بھی ان کے موضوعات سوائے ناول اور افسانے کے، باقی تمام چیزوں پہ ان کے کام کیا ہوا انہوں نے۔ تو یہ وہ چیزیں ہیں، جب یہ بلوچستان میں اردو شاعری جو ہے وہ بالکل شروعات تھی، ملا حسن براہوی کے بعد اور عابد شاہ عابد کے بعد تیسرے شاعر ہیں۔ تو ان کی شاعری، ان کی نثر وہ اتنی پاورفل، اتنی معیاری ہے کہ ان کو لے کر آج بھی شاعر اسی ڈگر پہ چل رہے ہیں، انہی چیزوں کو لے کر آگے انہوں نے پروان چڑھایا۔ جی۔ اور آج عنقا کا دیا ہوا ہی یہ ادب جو ہے وہ بلوچستان میں مزید ترقی کرتا ہوا نظر آتا ہے۔ جی۔ باز جوان، باز زبردست۔ چو شے مرید منی لک مرادیں ورناہی، ما قوم ءِ اج ءِ تہا شت گوں مودگاہی۔ تا نشنزنت مئے سرا تئی ششتگیں بیکانی نود، بنت من زند ءِ گلاب ءِ تازہ تاک و پن کجا۔ جی شرپداراں، انچو کہ گپ مجلس دیما روگا انت، عنقا ءِ شخصیت ءِ حوالہ، آئی ءِ ہمہ جہتیں شخصیت ءِ، آئی ءِ کردار ستا کرزیت کہ آئی ءَ وتی زندگی ءِ توکا مدام محنت، جہد وتی برداشت داشتہ و پدا جیلانی توکا وتی بلائیں عمرے گوازینتہ۔ آ دور ءِ زمانگ ءِ ظلم بہ باں ملک حاکمانی نیمگا، پرچہ کہ آئی ءَ قومی گپ جتا، وتی سرزمین ءِ گپ جتا، تو اے مزنیں کردارے بوتا و اے حوالہ ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، گپ دیما روان انت، نوں ما ستار صاحب تئی نیمگا رویں۔ اے حوالہ، شخصیت ءِ حوالہ تو چے گوشے، دگہ چونیں کار بی کہ آ شخصیت مزید گہتر بی، دیما آرگ بی، اے بابت ءَ چیزے گوشے؟ واجہ، آئی سرا تو ہما ڈاکٹر صاحب والا گپ کہ ہرچینکا تو کار پہ کنے کرت کنے، ہمینکا مواد ہستیں کہ تو ہرچی کار کنے کرت کنے۔ جی۔ نوں مثال نظریاتی لحاظ اگر بچارے تو آ مارکسسٹ ات۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ لیکن آرا اسلام ءِ سرا، یہودیت ءِ سرا، ہندوتوا ءِ سرا، عیسائیت ءِ سرا مزنیں عبورے ات۔ ہاں۔ مزنیں علمے حاصل کرتگ ات۔ تو سر پرسنلی دیستا، وت ملاقات بوتا؟ واجہ، ما آئی خدمت کرتا۔ خدمت۔ تو آئی بابت چیزے، آئی شخصیت ءِ بابت چیزے بگوش۔ جی۔ آئی شخصیت من ترا ہمے گوشگ ءَ کہ آئی شخصیت ایک عجیب و غریبیں شخصیت ہے۔ جی۔ انچیں گپے ترا یاد ایں، انچیں واقعہ؟ نہ، آئی ءِ چوشیں نہ کہ مثال نوں آئی ءِ، مثال وت وتی نوشتانک ءِ تہا آئی لکھتا وتی سوانح عمری ءِ تہا نا۔ کہ منی عمر کہ 7 سال بوت تو ہما زمانہ ءَ آ وخت ءَ بلوچاں یک مودانی یک چوٹی لیشتگ ات، ہاں۔ زاگ ءَ۔ کہ 7 سال ءَ بوتیں گڑا آئی ءَ را پدا برتگ ات پیرے سرا اور آرا کاٹش کرتگ۔ ہاں۔ گوشی منی ہمے جنڈسائی ءِ واسطہ منا برتش۔ ہاں۔ کجا؟ پیر پنجہ ءَ۔ ہاں۔ تو من وتی ماس ءَ را جست کو، من گو کہ اے کئی پاد ءِ نشانی، کسے مزنیں پادے؟ تو آئی گو حضرت علی ئیگے۔ ہاں۔ من گو حضرت علی یک پاد اش لنگت چی۔ یک پاد ایر کو، دومی پاد کجے؟ ہاں۔ منی ماسا جت منا شامات۔ ہاں۔ یعنی شعور اندازہ بجا کہ 7 سال عمر چ پاد بہ گئے۔ بس زبردست۔ شاعری اگر شروع کنگے تو 12، 13 سال عمر تا شروع کنگے۔ جی۔ آئی شخصیت سرا ہرچی کس کہ تو کار بلوٹ ہے نا، تو کرت کنے۔ بس بس۔ لیکن بدقسمتی ایش کہ آئی افکار، آئی فکر، آئی نظریہ، آئی چیزیں وقت دیما نیست ہیں۔ بس بس۔ کل گار ہیں۔ اے دیما کارگ لوٹی۔ واجہ تو کرتا، واجہ ارمان نگو مگو بایدے ایشی یک کتاب تو شائع کرتے۔ ہاں۔ تاکہ مخلوق دیما تئی تحقیق بایدے مردم دیما بیت۔ ای تو منی خیال شی کہ کئی کتاب جوڑ بیاں۔ جی، بس بس۔ تو آئی شخصیت دیما کیت۔ جی، بس۔ لازم تحسیس دیما اتکا و دیما انشاءاللہ کتاب شکل ہم کیت۔ جی شرف داراں، گپ و مجلس دیما روان انت، نوں ما ڈاکٹر صاحب تئی نیمگا رویں۔ تو عنقا صاحب شاعری حوالہ، مطلب، اے دگہ بلائیں بلائیں شاعرانی چے وڑیں اثرات بوتگاں، اے بابت میں شرف دار اشکنگا سرپدی دے تو، پرچہ کہ اردو شاعری سرا گیشتر متعلق۔ دستی صاحب، عنقا جو ہے وہ خود ایک بڑے شاعر تھے۔ لیکن ایک روایت ہے کہ جتنا بھی کوئی بڑا شاعر ہو جائے، اس کے اوپر کہیں نہ کہیں کسی نہ کسی کے اثرات ضرور ہوتے ہیں۔ تو عنقا کے شاعری پر بھی غالب، اقبال، فیض، ان تمام بڑے شعراء کے اثرات موجود ہیں۔ ایون کہ غالب، اقبال سے تو وہ خود بذات خود مل بھی چکے ہیں اخبار کے حوالے سے، اور ان سے بڑے، مطلب، متاثر بھی تھے۔ جی۔ تو اس حوالے سے دیکھا جائے تو غالب اور اقبال کے زیادہ اثرات ان کی شاعری پر، ان کی تضمین پر بھی بہت سے انہوں نے تضمینیں لکھی ہیں، شاعری پہ تضمینیں لکھی ہیں، اقبال کی، غالب کی، فیض کی۔ تو یہ ایک سلسلہ ان کا جو ہے باقاعدہ ہے، تھا اپنے دور میں، اور ان کی شاعری میں نظر آتا ہے۔ جی واجہ، باز جوان۔ جی شرف دار، انچو کہ لازم شاعر اثرات باں، دگہ شاعری سرا بھی انچو کہ عنقا سرا میر و غالب و اقبال صاحب اثرات بوتگاں۔ اور لازم اے وڑیں شخصیتانی حوالہ بایدیں اے دگہ ادارہ، انسٹیٹیوٹ باں یا ڈپارٹمنٹ باں کار بکنن۔ اور عنقا شناسی حوالہ، گورنمنٹ نیمگا سرکاری حوالہ بایدیں، انچو کہ گل خان نصیر سال داشتگ ات 2014، بایدیں سرکار ہم اے نیمگا جہد بکن کہ آئی شخصیت مزن انت کہ آئی حوالہ بایدیں سال دارگ ببنت و پروگرام اڈ دیگ ببنت، سرکاری حوالہ دگہ جہد و کوشش کنگ بیت تاکہ آئی بابت مئے لس مردم سرپد بباں، بزاناں۔ اصل ای ہمے ظلم و زوراکی حوالہ بچارے بازیں وقتا جیل ہم بوتا، بندی جاہ ہم شتا، لوگا چہ مچا چہ جن بوتا۔ اے حالات، اے پوزیشن اگر ترا یادداشت چیزے استیں، اے حالات ہم تکلیف دہ بوتا کہ آ مچ جیلا چہ ڈنڈ سندھا ابد ہم بند بوتا، کوئٹہ بوتا، مختلفیں جیل ہم دیستنتی، تکلیف باز دیتا۔ جی۔ تو لہتیں اگر گپ ترا یاد ایں، اے بابت چیزے گوشے۔ واجہ اگر آئی زندگی ءَ بچارن، 20 سال وائی قید کاٹتا۔ 20 سال؟ 20 سال۔ ہاں۔ 10 سال جلاوطنی گوازینتگی۔ اچھا، 30 سال ادا بوتا۔ 30 سال بوتا۔ ہاں۔ 70 سال عمر انت۔ ہاں، 70 سال عمر۔ آئی تا بچت چی چیز سروس تا در کیت۔ ہاں۔ 10 سال و 15 سال نوجوانی ورنائی۔ نوجوانی ورنائی کیت۔ ہاں۔ 5 سال کینسر مرض تا مبتلا ات آخری۔ اچھا، ہاں، کینسر۔ جی۔ تکلیف باز بوتا۔ باز تکلیف تھی۔ جی۔ باز تکلیف تھی۔ ہاں۔ دگہ حوالہ تو گپ جن لوٹے آئی بابتا۔ واجہ آئی بابت تک تو ہرچی گپ بجنے کم ہے۔ ہاں۔ پرچے کہ آئی گون ہر کس کہ نشتگ ات نا، آئی ءَ را وتی قبول کرتت۔ آئی ءَ وتی دوست و سنگت غوث بخش بوتا، واجہ عطا اللہ مینگل، صابر۔ اے درو ہوار بوتگ گوں کار کت۔ جی ہو۔ جی۔ کارش کرتا یک جاگہ۔ لیکن پدا نظریاتی اختلافات کاینت رواں سیاست ءِ تہا۔ جی۔ تو سیاست تو یک چونا متنازع چیزے۔ جی۔ لیکن ما آئی ءِ زیادہ تر کستے نا علمی پہلو دیستا، جی۔ صحافتی پہلو دیستا، ایشاں نہ چارتا۔ جی۔ آ حساب ءَ بچارے۔ تو آئی ءِ زند ءِ تہا یک منٹ بھی فارغ نہ گوستا، یا وانگ ءَ، ہاں۔ یا لکھگ ءَ۔ جیل ءَ بھی وانگ ءَ، لکھگ ءَ۔ شرح دیوان غالب و لہتیں کتاب آئی ءَ ہری پور جیل ءَ لکھتگ۔ جی۔ لہتیں کتاب مچ جیل ءَ لکھتگ۔ ہاں۔ لہتیں کتاب اے تے رحیل کوہ کستے ای کراچی جیل ءَ لکھتگ۔ کراچی جیل ءَ لکھتگ۔ ہاں۔ منی جند ءَ آرا کستے 12 سال ءَ، 13 سال ءِ عمر ءَ دیست کہ منا گوشتش تی پیرک جیل اش دراتہ پیداکیں۔ ہاں۔ من نہ دیستگ ات۔ جی۔ اور قدرتی منارا کہ دیست آ منی آئیڈیل جوڑ بو بس۔ بس، زبردست۔ لیکن آئی ءَ پدا منا صحافت کہ من شروع کو، آئی ءَ منا یک نصیحت کو۔ ہاں۔ من مچ اسکول ءِ سر یک مشرق اخبار ءِ تھا مزنیں آرٹیکل لکھت۔ ہاں۔ وتی اسکول ءِ سر متعلقہ کہ اشتا چونیں مردم دراتکگاں، مرچی کجا نشتگاں، ہاں۔ کجام عہدہ نی سرا۔ ہاں۔ تو بازار ءِ تھا مزنیں چرچہ ات، ما ہر جاگہ چہ گوستگ تو ہر کس ءَ گوشتہ دی بچک ءَ لکھتا۔ من وش بوتوں کہ من اگہ پیرک ءِ لوگ ءَ رویں، پیرک تو منا انعام داں۔ ہاں۔ وقتے کہ ما اود اشتوں آ چیزے نوشتہ کنگ ءَ تو تی نشتہ جاگہ ءِ سرا۔ ساعتے اچ بعد ہمے اخبار ءَ زرت منی دیم ءِ سر جتی چو۔ اچھا۔ زہرا چہ۔ ہاں۔ نوشی اے چی کرتگ ئے؟ من گو اے کہ ہما کہ تو کنے من بھی ہمے کرتگ۔